شما درسانی دیوانے سر۔ ما پرویز بھائی ءِ دیوان ءِ، لیاقت بھائی ءِ دیوان ءِ، کل خطاب دیوان ءِ سر۔ بے شک۔ لگی۔ گاڑی آرام تو بدے نا، پی پی نا، اچھا، پی پی پی۔ اچھا، وقار بھائی۔ جی۔ ما زیادہ ٹائم نہ زیریں۔ ہاں، بالکل۔ بازیں برات نشتہ۔ من تئی چار سوال کناں، منا جواب بدے، من ترا دبئی ءَ براں۔ ادا تو بل۔ واللہ۔ واللہ۔ قسم۔ تو اردو زانے؟ اردو آؤ پکا ہے، ما سر ما۔ بس من ترا بلوچی تو گوشاں، تو اردو تو جواب بدے۔ بگو، بگو سر ما زانا۔ تو وتی پتے دارے سرے۔ جی آؤ۔ ایشی اردو تو بگو۔ یہ وہ آسان اردو تو کا۔ بگو۔ وتی پتے دارے سرے۔ ہاں۔ ہاں، تم اپنے باپ کا لکڑی کا سر ہے۔ اچھا۔ دومی سوال واجہ۔ بگو۔ ترا چمے پشت مکپا۔ یعنی مطلب چک شیطان بی؟ آؤ، ترا چمے پشت مکپا۔ مطلب چک شیطان بی تو مات گوشی، ترا چمے پشت مکپا۔ نی اردو ذرا بگو۔ چمے پشت مکپا۔ اے وہ آسانی اردو تو کا۔ ہاں، بگو بارے۔ ترا چمے پشت مکپا۔ تیرے کو آنکھ کا پیچھا نہیں پڑے۔ سیمی سوال واجہ۔ بگو سر۔ تو منا تین نے دلا داتا۔ مطلب تین نے، تین مطلب تین نے دلا داتا۔ چک مطلب بیزار بی چو، مات بیزار بی چو کہتے۔ ہاں، تو منا تین نے دلا داتا، یہ آسانی ہوا۔ ہاں، بگو بارے۔ تین نے دلا داتا، یعنی مطلب تین نے دلا داتا۔ روٹی پکانے کا دل تیرا چاہیے۔ اچھا، چلو بھائی، چارمی سوال، یہ بتی روک آ جیسا۔ بتی روک آؤ۔ ما بلوچی تو گوشے بتی کش۔ آؤ۔ نی اردو تو چے بھائی؟ بتی کو قتل کرو۔ ابے، تو دبئی چوکے بھی لائق نہیں واجہ، ترا ما دبئی اچھے بے برا۔ واللہ۔ دیکھے واجہ۔ دیکھے۔ دیکھے، بس میں زیادہ ٹائم اچھا، نہیں۔ ہمارا گوشت۔ ہاں، ہمارا گوشت۔ نوک نوک تو پنکھا ہی جب گرے نا، پنکھا نا، نوک نوک پنکھا اچھا، تو ہما تو جو کباڑی سے پنکھا ہی گرے۔ تو منا گدات نا۔ ہاں، مطلب، آئی اسٹوری بہت جلدی برا تو پنکھا منا گدات۔ آ پنکھا چون نا، نوک نوک پنکھا تو گرے، پنکھا چون ترا خبر ہے؟ ہاں، چے میں آواز ہے؟ پنکھا تو گرے تو من دات، من لگا لوگا ترا، پنکھا چون آواز کو؟ ہاں، بگو۔ شو تو کر لی۔ شش ماہ بس پنکھا چے کو ترا خبر ہے؟ ہاں۔ کتری کتر، کتری کتر، کتری کتر، کتری کتر۔ پدا سال پورے پنکھا چے شی؟ ہاں۔ تستو، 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 تستو۔ اچھا، وقار بھائی۔ ہاں، مشین تو، مشین تو مشین، مشین۔ آپ مشین تو منے گدات نے لوگے۔ مشین من لوگے چڑھے نا، آپ لگے تو منے گدات کباڑی اچھے۔ ہاں، بالکل۔ من بیٹھا چالو کو، شش ماہ تک صحیح ہلے۔ کتے، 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 کتے۔ شش ماہ من پورا پبلک توار کو ترا خبر، میتگ توار کو مگو بیا مشین بیچارے صحیح صحیح لگے مشین۔ لیکن چی؟ شش ماہ بعد مشین مت چیز ترا خبر ہے؟ گدری کتا، گدری کتا، گدری کتا، گدری کتا۔ اچھا بابا، تئی کو منا باز ٹائم ہو رہے، ما دبئی وشتے، مسقط وشتے، تھائی لینڈ وشتے، دوئیں کس۔ تو منا بہت ہی پورا نام چاہیے، منا پورا نام۔ منا پورا نام بچار ترا۔